جالے۔ اڳ لاواں ایہو جہا سنگ نوں، خانیوال وسار کے کے کرنا ہے میں کرن چناب دے جھنگ نوں۔ اے ویکھ لے بشیے نفرت دے، او ݙنگی ویندے نی انگ انگ نوں۔ خود تروڑ کے گجرے الفت دے، ٻیٹھا رونا ہے پیار دی ونگ نوں۔ تے جیندے ملیاں درد شدید ہو جاوے۔ اڳ لاواں ایہو جہا سنگ نوں، خانیوال وسار کے کے کرنا میں کرن چناب دے جھنگ نوں۔ دوستو، جھنگ ریہاں تاں من وچ اودراں دی مچی رہندی ہئی ہر ویلے جنگ ضیغم۔ میں ہݨ رووݨ لڳ ڳیا نا، پو جانے نا، میں کچھ نہیں۔ میں نہیں روندی، میں نہیں روندی۔ مہربانی جناب، بڑی مہربانی سائیں۔ اڳ لاواں ایہو جہے جھنگ نوں، جھنگ نوں اڳ تاں نہیں لا سڳیندی کہ ساݙے جھنگ رنگا واقعی جھنگ کوئی نہیں ہے۔ بہرحال کہ نہ چٹھیاں پا پچھاں ہٹݨ دیاں، انہیں وقت ونڄا نہیں کال اچ۔ اوئے اکھیں رنیاں دل مجروح ہویا ہے، نمہوں ہسیا ہک واری سال اچ۔ تے تساں سڄݨاں چھوڑ سلام ݙتے، جݙاں ضیغم وقت زوال اچ۔ میرا سر پھریا مڑ جھنگ ڄاواں، ݙاڈھا خوش وسنا خانیوال اچ۔ خود ہی خانیوال اچ آ ڳیا۔ تیری ذات سوا کا شے ݙسدی نہیں، میتھوں بے شک قسم چوا لے۔ او ہکو تیاں دے نال ہے پیار مینوں، ہتھ مسجد تے رکھوا لے۔ تے توئے بشر تے جند تائیں وار چھڑیساں، جتھے آکھی دل آزما لے۔ اے جو کملا میری نہیں مندا، توں آ کملیا ڳل نہ لا لے۔ توں آ کملیا ڳل نہ لا لے کہ توں واسی شیش محلاں دا، میں رل ڳئی ہک پکھی واساں۔ توں واسی شیش محلاں دا، میں رل ڳئی ہک پکھی واساں۔ مجبور لاچار آں کرن شہزادی، او ہک اجڑے دل دی آس آں۔ تے نہ لالچ ݙے کے وقت ونڄا، اڳے حد توں ڈھیر اداس آں، جیڑھا نونہہ توں قطعاً جدا نہیں ہوندا، میں او غربت دا ماس آں۔ توجہ کرنی ہے کہ اے تاں لائلا دل اے رکھ لا سینے وچ، کاسے توں جان چھڑا ونڄ۔ پنݨا ہی چھڑ دے کھن توں۔ ایلا دل اے۔ مشکور صاحب، میں ادھر وی خیال ہاں۔ مینوں تیرے پاروں رب تخلیق کیتا ہے، نہیں تاں دنیا چ میرا کم کوئی نہ۔ او ٹھڳ بازا، تیری سنگت توں پہلاں میری اکھ کملی پر نم کوئی نہ۔ ہتھیں اپݨے ضیغم زہر چا ݙیندوں، تیرا ہو کے مردم غم کوئی نہ۔ تو سڄݨ اڄ لاندیاں چاڑھ وکھایا، انہاں بندیاں چ اتنا دم کوئی نہ۔ انہاں بندے دم کوئی نہ۔ کہ شاہ زور پرندہ ضد نہ کر، تینوں ہتھ تے چوڳ چڳیساں۔ شاہ زور پرندہ ضد نہ کر، تینوں ہتھ تے چوڳ چڳیساں۔ تیرے ٻہݨ دی تھار میں کرن شہزادی پھل پتیاں نال سڄیساں۔ او تینوں ویکھساں، ویکھ کے ٹھر ویساں۔ تیتوں کدی نہ دید ہٹیساں، بھل ویسیں شوق آزادیاں دے، تینوں ایندا پیار وکھیساں۔ زاہد صاحب، میرے دل اچ ڈھیر امنگاں ہن، مینوں قید کرݨ تے تل نہیں۔ ادھ کھا ڳیا ہجر حیاتی دا، کر رہی کھئی زندگی گل نہیں۔ اور میتھوں کھس نہیں شوق آزادیاں دے، اے لائے لئی کائنات توں مل نہیں۔ گلزار توں وکھرے ضیغم شاہ کدی رہ سڳدے بلبل نہیں۔ جی، میں تابعدار ساں۔ فرمائش ہو ڳئی ہے کہ سنیا راہ تے ٻہندا دل ہے، جیویں مشکور صاحب ٻیٹھے۔ توجہ کرنی ہے۔ سنیا راہ تے ٻہندا دل ہے، درد وچھوڑے سہندا دل ہے۔ کے تائیں ہجر دی اڳ اچ سڑنا، سوچاں دے وچ رہندا دل ہے۔ اور کدی تاں نہ جو کجھ میرا ہے، مالک توں ہے، سب کجھ تیرا ہے۔ نہیں، بھلدا نہیں ہاں میں۔ تساں سڄݨاں جدݨ توں مکھ پرتائے، تہاݙے پیار اوکا سمݨ نہیں ݙتا۔ او تہاݙی یاداں لوں لوں ݙنگ ݙنگ کے ساہ سکھ دا لوݨ نہیں ݙتا۔ اور بابا جی، تساں اکھیں دے سوہݨے تاج محلاں اچ بھاویں پل وی ٻہوݨ نہیں ݙتا، تہاتوں ہٹ کے ضیغم دل دے وچ میں تاں کہیں نوں رہوݨ نہیں ݙتا۔ اور کدی تاں نہ جو کجھ میرا ہے، مالک توں ہے، سب کجھ تیرا ہے۔ ہݨ کے بݨے او بے دردا، ہݨ کیوں آنا کہیں دا دل ہے۔ اور مشکور صاحب، دل دی ضیغم منݨی پمسی، سو نفرت دی بنݨی پمسی۔ لشاری صاحب، دل دی ضیغم منݨی پمسی، سو نفرت دی بنݨی پمسی۔ تیرا ہی دل ہے، میرا ہی دل ہے، دل تاں دل ہے، جیندا دل ہے۔ اور سائیں لشاری صاحب، زمانہ پھریاں، توجہ کرݨی ہے دوستو، تھک پئے ہو تاں سانوں ݙسو چا، نہیں تاں تاڑی مارو جے نہیں تھکے۔ اسیں تاں تہاݙے پاس کھلوتے ہیں۔ زمانہ پھریاں، ݙٹھیاں کئی نہیں، اے جیہاں مست نشیلیاں اکھیں۔ میرے من اچ گھر کر ڳئیاں، سوہݨیاں تے شرمیلیاں اکھیں۔ اور سینے دے وچ دل ہے ضیغم، پتھر دا کوئی روڑا نہیں۔ ترچھیاں ویکھ کے مار گھتے نک، کج کے رکھ دردیلیاں اکھیں۔ کج کے رکھ دردیلیاں اکھیں۔ کہ میرا جاڳدے جذبہ غیرت دا، میں مخلص با کردار ہاں۔ میرا جاڳدے جذبہ غیرت دا، میں مخلص با کردار ہاں۔ جیڑھا ہک پھیری میلی اکھ ݙیکھے، ݙیندی ست نسلاں تائیں مار ہاں۔ میں کڈھ کے تیر کماناں چوں، او سدھے دل تے کردی وار ہاں۔ چھڑی کرن شہزادی نہیں او ضیغم، میں دو دھاری تلوار ہاں۔ اے تاں ڳالھ صحیح ہے کہ اڳے مرلا آکھے جند جیوی، اتوں کجلا پا کے کے کروں ہے۔ مشکور صاحب، اڳے مرلا آکھے جند جیوی، اتوں کجلا پا کے کے کروں ہے۔ مڑ ترچھی ویکھ کے کملیاں دا، سنڄا دل تڑپا کے کے کروں ہے۔ تینوں ویکھ کے جیندا ضیغم شاہ، میرے پیچ ازما کے کے کروں ہے۔ اڄ چار ݙیہاڑے جیوݨ دے، ہݨے مار مکا کے کے کروں ہے۔ ہݨے مار مکا کے کے کروں ہے۔ ایندا جواب کیتا کہ اڄ تاں نال ایمان دے ݙس چا، پہلے کہیں ہن پھیریاں اکھیں۔ او دل کملے تے تیر چلاون، تیریاں یا میریاں اکھیں۔ توں نہیں کملا، تیرے وچوں لڳدا ہے غیر ٻلیندے پین، تائیں تاں اڄ کرن شہزادی ودیاں ڈھیر اندھیریاں اکھیں۔ بہت اچھا جناب، میری صلاح ہے کہ آخری شعر کریے۔ نظم پڑھیے۔ نظم پئی کتھے بھی ہے۔ تابعدار سائیں۔ ڈائری پئی ہے۔ جی، نہیں، نہیں، ڈائریاں تاں بڑا بندے ڈائریاں ساݙے واسطے۔ بھائی ہوری، انہاں دا اے حوصلہ ہے، اللہ ڄاݨدے نے۔ اس علاقے دی عوام نوں میں خراج تحسین پیش کرینداں کہ اس ٹائم تک کھلوتے ہن شودے۔ اسی تاں بیٹھے ہاں نا، او کھلوتے ہن۔ انہاں دے واسطے تاڑی ہونی چاہیدی ہے۔ مہربانی، مہربانی۔ بھائی جان، میرے سڄݨ، اور میں تیرے ویکھ، میں دوہڑا تیری فرمائش دا پڑھدا پیا کہ میرے سڄݨ عجیب ہن، جسم دے انگ کڑ کڑ کڑکن تاں خوش ہوندے۔ جناب محترم شعراء کرام، میرے سڄݨ عجیب ہن، جسم دے انگ کڑ کڑ کڑکن تاں خوش ہوندے۔ او دل گردے ضیغم اودر توں پھڑ پھڑ پھڑکن تاں خوش ہوندے۔ اور اکھیاں دے در ہنجواں دے ݙر توں کھڑ کھڑ کھڑکن تاں خوش ہوندن۔ مینوں ہجر فراق دے ٻلدے بھٹھ تڑ تڑ تڑکن تاں خوش ہوندن۔ تڑ تڑ کھڑکن تے خوش ہوندن۔ تے دل کملے کوئی یاد چا کیتا، رنیاں چون ٹکا کے اکھیں۔ دل کملے کوئی یاد چا کیتا، رنیاں چون ٹکا کے اکھیں۔ سکھ دی سیج تے سہن نہ سڳیاں کݙیاں اپݨا چا کے اکھیں۔ اے بھولیاں ہن جو پرکھ نہ سڳیاں تیری نیت ملوٹی نوں۔ شک نہیں کرن گناہ چا کیتا تیرے نال ملا کے اکھیں۔ اے تاں گناہ کوئی نہیں ہوندا، اکھیں نال تاں اکھیں قدرتی مل ویندی ہوندی، وس سڳدے کوئی نہیں۔ تیرا اکھیں دا جھمکݨ ساݙے کاݨ مصیبت، سر جھک ویندن مجبور ہاں۔ اوئے تیرا اکھیں دا جھمکݨ ساݙے کاݨ مصیبت، سر جھک ویندن مجبور ہاں۔ تیرے کسے ہوئے تیر کماݨاں دے ربی چک ویندن مجبور ہاں۔ اور ایݙی کجل دی ضیغم پاݨ نہ لائی کر، لب سک ویندن مجبور ہاں۔ اڄ لحظہ شوق توں ویکھ سڳیندا ہی نہیں، ساہ مک ویندن مجبور ہاں۔ اور سائیں، بھنوراں توں بچ ڳیا ساں، انہاں تاں بچا کڈھیا ہئی۔ بھنوراں توں بچ ڳیا ساں، کنارے تے مر ڳیاں۔ شکور صاحب توجہ کرنی، میرے محترم شعراء کرام۔ چلو بس کر۔ بھنوراں توں بچ ڳیا ساں، مہربانی جناب۔ بھنوراں توں بچ ڳیا ساں، کنارے تے مر ڳیاں۔ شک نہیں میں کہیں دی اکھ دے اشارے تے مر ڳیاں۔ اور اتنا وی علم نہیں جو اکھیاں نشیلیاں، اے وی نہیں آکھ سڳدا نظارے تے مر ڳیاں۔ زلفاں دراز ہوسن، جوبن بے تاب ہوسی، تخیل دے بس انوکھے سہارے تے مر ڳیاں۔ تکیا جو نہیں میں اڄ تائیں حسن و شباب ضیغم، حقیقت ہے جو اس دے بلارے تے مر ڳیاں۔ پڑھ۔ اس تے ٻلارے دے۔ مینوں سمجھ نہیں آندی۔ تابعدار سائیں۔ سائیں میرے عزیز دی فرمائش ہے کہ سڄݨ کسے سانوں میرا بھرا آکھیا تاں دے ہی ہو جاسی، کوئی مسئلہ کوئی نہیں ہے۔ اسی کیڑھا کاپیاں لئی کھلوتے ہیں۔ میں سائیں تابعدار۔ یار صاحب ادھر ویکھ۔ مینوں سمجھ نہیں آندی زلفاں نوں، کیوں سڄݨ کھلار تے رکھنا ہے۔ نت لال یاقوتی ہوٹھاں تے کائی نویں شے مار تے رکھنا ہے۔ اور رخسار گلابی ضیغم شاہ، ݙاڈھے چوݨ سنگار تے رکھنا ہے۔ پتہ کے کھڑدے جو اکھیاں نوں ہر ٹائم شکار تے رکھنا ہے۔ چلو نظم سݨائیں۔ اے بظاہر تاں اپݨے کول ہے نا، تے دل دا کدائیں پردیس اچ ہے۔ آپاں اینوں توں ہٹا لئی دے ہاں۔ تسی تاڑی مارو، میں اینوں ہٹا لئی۔ پیر ہوراں نے ݙوہڑا، پردیس دی ڳالھ کیتی ہے، مینوں ݙوہڑا آ ڳئی یاد کہ میں خوش ہاں وچ پردیساں دے، چلو سڄݨ تاں وطن دے وسدن۔ میں خوش ہاں وچ پردیساں دے، چلو سڄݨ تاں وطن دے وسدن۔ تے اݙݨ روندے دل مجبوریاں دے، ونڄ کے زنزان پھسدن۔ تے بھلے ݙنگ تاں سڄݨ حیاتیاں وچ، مڑ قسمت نال جا رسدن۔ سنگ ترٹ جاون تے کرن شہزادی، بندے تاڑیاں مار کے ہسدن۔ توجہ کرنی ہے کہ پچھاں ہٹیا سڄݨ جو تالیاں نوں، شک پمدا زنگ پئے لڳدن۔ او جیڑھے مار کے ڳئے ہوئے۔ جے سمجھ آئی ہے تو تاڑی سݨایا بول۔ کہ پچھاں ہٹیا سڄݨ جو تالیاں نوں، شک پمدا زنگ پئے لڳدن۔ اوئے نت روح تے بت دے جھیڑے ہن، او در دے جنگ پئے لڳدن۔ اساں سݨیا ضیغم ملخ دے منہ، جو کل پرسوں سنگ پئے لڳدن۔ نیڑے جیویں جیویں عید پئی امدی اے، ساہ اونجے اونجے تنگ پئے لڳدن۔ ساہ اونجے اونجے تنگ پئے لڳدن کہ اے عید نبھا جیویں نبھ سڳدی ہے، میں اڳلی عید تے آ ویساں۔ اے عید نبھا جیویں نبھ سڳدی ہے، میں اڳلی عید تے آ ویساں۔ تینوں رڄ رڄ کے دیدار کریساں، ٻاہیں ڳل سرکار دے پا ویساں۔ تے توئیں بشر دی خاطر کرن شہزادی، جیݙے اوکھے بھار ہوئے چا ویساں، پریشان نہ ہو، ݙینہہ پھیرویں ہوندن، تیرے سارے ݙکھ درد مکا ویساں۔ اے سکیاں دھیراں کم نہیں ݙیندیاں۔ اڄے کجھ دے عید اچ راہندے نی، پچھاں ولو آ سر دے سائیں۔ حالی دو چار دے مشکور صاحب راہندے نا۔ کہ اڄے کجھ دے عید اچ راہندے نی، او پچھاں ولے آ سر دے سائیں۔ تیتھوں وکھریا رہ کے ضیغم شاہ، دل ݙسدے سنڄ سنڄوائیں۔ اور نت روح تے بت دے جھیڑے لڳدن، اے نی ہر ویلے سر تے ٻاہیں۔ میرے لیکھ اچ لکھیا عید دے، میں اڄا اڄا 70 وچائیں۔ اچھا ٻیلیا، تھک پنجنے۔ ہو سڳدے تاں آد معاف چا کر، جاسی وڳ ٻہوں دور پرندا۔ ہو سڳدے تاں اڄ معاف چا کر۔ مشکور صاحب، خصوصی توجہ۔ جناب استاد جی، اے اڄ مینوں بڑی خوشی ہے کہ میں زندگی دے وچ 25 سالاں بعد استاد ہوراں دی نگرانی دے وچ مشاعرہ پڑھ رہیا، میرے واسطے اعزاز ہے۔ کہ ہو سڳدے تاں اڄ معاف چا کر، جاسی وڳ ٻہوں دور پرندا۔ ظفر صاحب، کر خوف خدا دا ماروں ہے، کیوں ٻاجھ قصور پرندا۔ اور اڳے کہیں دے ہجر اچ ضیغم شاہ، ہے سائے جیہا چور پرندا، چلو مرضیاں کر جو چڑھ ڳیا ہے تیرے ہتھ مجبور پرندا۔ نہ ترلے پا نہ منتاں کر، میں فقیرن شہزادی منگ نہیں۔ تیݙوں پھٹ کے مڑ رخساراں دے، ہنجواں دی جوݨی جنگ نہیں۔ تے ضداں سٹ نفرت دی سولی تے، او میری سک مجبور نوں ٹنگ نہیں۔ بند کر کے دل دے پنجرے وے، ساری عمر چھڑیساں سنگ نہیں۔ زاہد صاحب، تیتھوں ہک پل پھٹݨ وی اوکھا ہے، دل تاں ایندا بردے ہی ڈھولا۔ اوئے مجبور آں، ڳل نہیں موں کر سڳدا، جی وچوں وچوں کردے ہی ڈھولا۔ اور بچ ضیغم ملخ دی نظراں توں، ݙاڈھا ہر کوئی پھردے ہی ڈھولا۔ ڈھڈوں تیاں دی یاد نوں سجدے ہن، انہیں ملخ توں پردے ہی ڈھولا۔ آخری ݙوہڑا کہ تیرے ذات توں واری ہر ویلے، کݙاں میں صرفائی ہے زندگی۔ توجہ کرنی، آخری ݙوہڑا میرا۔ کہ تیرے ذات توں واری ہر ویلے، کݙاں میں صرفائی ہے زندگی۔ تیری تک نہیں پئی تاں وکھری ڳل ہے، تیرے ناویں لائی ہے زندگی۔ تے جݙاں منگیا سکھ تاں سکھ دے بدلے، او تیں روز روائی ہے زندگی۔ ہموں اڄ ارمان مگر تیرے، کیوں کرن ونڄائی ہے زندگی۔ نہیں، نہیں۔